افتراه قل فأتوا بعشر سور مثله مفتريات وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين أم يقولون افترى أم يقولون بل يقولون دوبا أم هي المنقطعة التي تقدر بمعنى بل الإضرابية أم منقطعة تمعنى بل إضرابية أيجا حمزة استفهامات توبيخة إتا وهمزة الاستفهام التوبيخ آية والتقريع دوبا والضمير المستطر في افتراه للنبي والبارز إلى ما يوحى إليه دمير لكتات افتراه كيست نبي الأبدابية دمير دريبهات أمو ما يوحى إليه ججاسا التدابية معنى نساء أم يقولون بل يقولون لك إنماو إسان نجأني هن كامفتني بل يقول هؤلاء المشركون ور مشركتوتاكم بر إنماو نجأني هن كامفتني من أهل مكة ور مكة الراكتان أكسم ور برات الرئيس كتان مالجان افتراه إن محمدا صلى الله عليه وسلم قد افترى هذا القرآن واختلقه من عند نفسه محمد كن افتراه قرآن أفبراء مجان افتراه قرآن أفبراء أمه أفبراء أمه كيش إساتي قد فرأته وان أفبراء كتبه ولدتك انديس ربي برا في دجئين التبت نصصبا أجان دوبا افتراه أفبراء أمه meega eega namni ka uf biraa uumuu danda'u taate qur'aanni kun eega akkuma fedhanitti ka namni isa fidu taate eega qur'aana kan akka fedhani fidan mee isinilleen fidaa je'in gaayaa nabi muhammad ul je'in fa'atuu kootta in kaana al'amru kamaa tazucmuun yoo dubbiin akka isin jettan taate namni uumuu yoo ka danda'u taate fa'atuu koottaa mee bi'ashiri suwarin mislihi mee suuraa kudhaniin kotta suurama kudhaniin mislihi jechaan fakkaattuu qur'aanaa kataate fil balaaghati wa husni nazmi duuba ka lafziin isaa tolu balaagaan isaa ka ajaa'iba tolina gartee waa hunda macaanii isaa keessatti lafzi isaa keessatti waan irra qaceelchu keessatti waa hunda keessatti ka akkana tolu meegati fidaadha fa'atu kotta بعشر صور صورة ما كدن كوتا مثله فكاتو قرآن كتات مثله فكاتو قرآن كتات جدوبا آية ما هدو غرتي قرآن اسنين انجنو شوف قرآن انجنو إرقودا انجنو صورة ما كدن ميغا دفدا اسنتو غرتي أمانتا نججبو dhugumaan isin nama jajjaboodha yoo waan qur'aana fakkaatu jecha qur'aana fakkaatu uumuu dandeeysan hin danda'an balaagha ajaa'ibaa keessa jira duuba bayaana ajaa'ibaa keessa jira labsii qur'aanaa kana keessa jechuu waan mucjizaadha waan ilmi namaa dalaguu hin dandeenye jechuma qur'aanni dubbate kana fakkeeysanii akkanatti haasawu arabni fedhe hin danda'u jechuu مفتريات مختلقات من عند أنفسكم أممتو كتات مفتريات أممتو كتات لبو تيسن برا أممتو كتات مفتريات متى كيسن برا لبو تيسن برا أممتو كتات ما أفبرا أماتما إيغا نمني أفبرا أمودا دعك جدا تات إسنون ما أما في دامي وان قرآن فكات جين يا نبي محمد مَا هَاكَ تِفِدَنِيكَ أي سَافِدُ دَنْدَأَنْ هِنْ دَنْدَأَنْ دُوبَ وَادْعُوا يَا مَدَّى مَنْ إِسْتَطَعْتُمْ نَمَدًا دَيْسًا مِنْ دُونِ اللَّهِ إِنْ كُنْتُمْ صَادِقِينَ وَادْعُوا يَا مَدَّى مَنْ إِسْتَطَعْتُمْ نَمَدًا دَيْسًا نَمَا يَا مَتُ دَنْدَيْسًا جَجُّ مَنْ إِسْتَطَعْتُمْ نَمَا يَا مَتُ دَنْدَيْسًا يَا مَدَّى يَا مَدَّى هَئِسِنْ غَرْغَارَنِي وَالْغَرْغَارَ مِي فَكَّاتَ قُرْآنَ لَفَكَايَا من دون الله الله قدت آية الله قدت من سائر خلقه الله قدت مينما الله إس الله انتين
uumaa allaahaatirra nama isin gargaaru yoo argatan yaammadha fakkaataa qur'aanaa uumurratti in kuntum yoo taatan saadiqiina dhugaa dubbatoo yoo taatan fi iddicaa'i kawni alqur'aani muftaran cala allaahi tacaalaa qur'aanni nama biraa uumamee namatu uumee waan rabbiin dubbatee miti ufiif dubbii wal qindeeysanii rabbitu akkana je'e je'an jechuu keeysan kana keeysatti yoo dhugaa dubbattan mee isinuu namaa gadi fidaadha akkana je'iinii je'en duuba nabi muhammadin rabbiin mee orma kana akkana je'ii ufirraati dubbadhu je'en فإن لم يستجيبوا لكم فاعلموا أنما أنزل بعلم الله وأن لا إله إلا هو فهل أنتم مسلمون فإن لم يستجيبوا لكم يوئسن في الأوات يا مؤمن توتا وان إسن إرى بربادا كان يوئسن إرى كيبلان إسن إرى الأوات فإن لم يستجيبوا لكم يوئسن في الأوات وري qur'aana kana nabi muhammad uf biraa uumee je'u kuni eega uf biraa ka uumu taate mee isinuu uumaa uf biraa kaasaa nu garsiisaa waan namni dalagu eega tahe ka isin jettaniin kun yoo uf biraa uumu baatan fa in lam yastajiibuu yoo awwaatuu baatan lakum isinii kanaaf yoo awwaatuu baatan hayyee didalayna je'anii faclamuu beeka annamaa unzila inni buufame bicilmi illaahi beekumsa allaahatiin buufame jechaa beeka wa in lam yastajiibu lakum yoo isin awwaatuu baatan suuraa qur'aanaa fakkaattuu qur'aanaa suuraa fakkaattuu qur'aanaa uumuu kanarratti yoo isin awwaachuu baatan faclamuu beeka fa in lam yastajiibu lakum faclamuu beeka isin aaya duuba beeka annamaa unzila inni buufame kun بعلم الله بكم سالله تيم بوفم جتشا بكادا ربي بوس جتشا كسي قديك انفتا يو اسان قرتي دوبا وان قرآن فكاتو اسفدو دبن واتككو وان نمني افبرا اومي متي جتشو درانو ور مؤمنات اقوم سجرا اما اللي اقوم سوكا چيلت قدي بيفتا جتشو تي دوبا وان شاني لا اله حقا انقبر ما ننجر جتشو اما اللي بيكا illaa huwa isa malee haqaan gabbaramaan hin jiru jechaa beekaadha jee aaya haqaan gabbaramaan hin jiru jechaa beeka tayyib gariin isaanii waan je'an garii mufassirtootaa facalamuu beeka ayyuhal mushrikuuna yaa mushriktoota annamaa unzila wanni buufame jechaadha muhammad irratti bicilmi illaahi beekumsa allaahatiin buufame jechaa beeka wa ansha'anii laa ilaaha haqaan gabbaramaan hin jiru jechaa beeka illaa huwa isa malee fa in lam yastajiibu lakum yoo isiniif hin awwaatin yaa mu'mintoota faclamuu beeka jenna yookaan faclamuu kana gara mu'mintootatti deebisna jechuudha kanatu ammoo irra zaahira faclamuu beeka yaa mu'mintoota duraanuu nima beekanii ammas qaceelumatti gartee beekaa beekumsarra turaa jechuma ta'a duuba toohida keeysan akkumaan jabeeyfadha aya qaceellumatti gartee gacimsiifadha jechuudha duuba waan isaan duraan irra jiran dalagaa jechuuniin jabeeyfadha jechuudha yaa ayyuhallaziina aamanuu aaminuu jechuun amantii teeysan qaceel irra turaa jabeeyfadha jechuudha duuba فإن لم يستجيبوا لكم يو إسني فين أواتين كم إسني كناف يو هن أواتين يا مؤمن توت فعلموا بيك أنتم يا مؤمن توت آية أنما أنزل بعلم الله جتشا بيك خطامني كإتحاس ومجر ورم مؤمن توتات من فهل أنتم مسلمون سإسن قالي الله جلب تمور أجتشون isin qaalii allaha jala butamaa jechuudha duuba fahal antum muslimuun sa isin qaalii allaha jala butamoodha jechuun isin qaalii allaha jala butamaadha jechuu duuba ajaja keeysaa ajaja akka istifhaamaa akka beekumsa barbaaduudhatti dhufe kanatu irra jabaadha jean
isin qaalii allaha jala butamoodha jechuun kun isin qaalii allaha jala butama jechuudhaayya isin seera rabbii jala butamaadha aya seera rabbii jala butama hin didina jechuu ta'e duuba qaraatii biraa keessatti annamaa nazzala bikka annamaa unzilaasan annamaa nazzala wanni bu'e jechuu tagaafsan aya annamaa unzila yoo jenne ammoo wanni buhume jechuudha aya annamaa nazzala jechuudha qaraatii biraa keessatti duuba fahal antum muslimuuna isinsa qaalii allaha jala butamoodha jechuun isin qaalii allaha jala butamaadha jechuudha jennaan aya isin seera rabbii jala butamaadha ajaja keeysaa ajaja gartee akka istifhaamatti dhufe kanatu irra jabaadha ajaja keeysatti jedhaniin من كان يريد الحياة الدنيا وزينتها نوف إليهم أعمالهم فيها وهم فيها لا يبخسون من كان إني يريد كفر الحياة الدنيا جرو دنيا لا نيا إسات هجي إسات هالا أمل إسات كجرم دنيا لا تنفر جي من كان إني يريد كفر بعمله الذي يعمله هجي إساتين هجي إساك دلق من أعمال البر والخير دلق عباداتين الحياة من كان يريد إني كفرت هجي خير آدلق هجي عبادات آدلق آية ما الفدا الحياة الدنيا جرو دنيا لا كفر ججون التمتع بلذاتها من طعام وشراب نمغرتي صلاة الليل صلاة جي maaliif haa rabbiin doolaaruma isaa kennuuf qofa jannatul firdawsiin kadhachuu dhiise salaatul leeylii salaate wanni inni salaatuuf illee doolaara argatuuf yookaan biyya takka irraa biyya takkatti deemuudhaaf salaannummaan isaatu biyya tanaa na baasi biyya tanaa na baasi saniif salaate maal fedhu jira ibaadaa silaa jannatul firdawsiin bitatuudhaaf gartee dalagan tana inni asumarratti riskii asii tana ittiin bitatuudhaaf dalaga jechuudha. من كان إني تأيريد كفرو الحياة الدنيا جرو دنيا لا كفرو مالي دان بعمله الذي يعمله من أعمال البر والخير دلقاتلت لاك دلق سن النمن فروجي الحياة الدنيا التمتع بالحياة الدنيا جرم دنيا تنتك ننئو كفرو وزينتها بريدنا إسهد أقف كفروجي وزينتها بريدنا جرو دنيا أقف كفرو أفت إسهد ميشامنا دينقي الدادة مكينا شرشرتين جو نوفي إليهم أعمالهم نوفي قونيكننا إليهم قم إساني أعمالهم هجي إساني نوفي قونيتكننا إليهم قم إساني أعمالهم جتشون جزاء أعمالهم قالت هجي إساني أعمالهم جزاء أعمالهم قالت هجي إساني لا قالت هجي إساني قالت hujii isaanii jechuudha duuba galata hujii isaanii waan isaan yaadansan galata hujii isaanii maalire addunyaa yaadaniitimi galanni nama addunyaa yaadee ibaadaa dalagee maali hongo addunyaaf jecha ka ibaadaa dalagatu jechuu bara ka mallaquma argatuuf jecha baratu garte jamiica islaamaa seene qur'aana barate kulliyyaa meeqaatan fixe zikirri abedisa barate maal ta'e dowrii taa'e ilmi barate wanni inni deemuuf dantaan jiruu duniyaa tanarraa faxara wayyeeffatuudhaaf na'uudhu billaah aakiraa yaaduu dhiisa jechuudha nama akkanaa nuwaffii leeyma acmaalahum guunnee kenninaa acmaalahum jechuun nuwaffi ni guunna ileeyhim gama isaanitti ni guunna maal guuta guunnee kennina jechuudha acmaalahum جزاء أعمالهم قالت هجي إساني آية قالت هجي إساني قولني قم إساني تتكننا أجي دوبا قالت هجي إساني قولني قم إساني كننا يا فيها جتشان جرو دنيا لا كيست وهم فيها لا يبخسون
fiha fi dunya aya dunya kaysat duba yo fede sanujechu yo fede dunya kaysat guute kenaf wa huma al isam fiha acci kaysat la yubkhasuna hinir ifamnen aya hal isan achi keessatti laa yubkhasuuna hin irrifamneen haala isaan achi keessatti hin irrifamneen wal khulaasatu anna jazaa al-a'maali fi dunyaa manuutun bi amrayn kasbi al-insaani wa qadaa'i illaahi aya duuba wa ammaa jazaa'u al-aakhiraa fa huwa bi fi'li illaahi ta'aalaa bilaa waasitati ahadin duuba sanuu yoo fedhe kennaaf malee akkuma inni fedhe ittiin kennu jechuu aakiraa keessatti silaafuu galanni nama gartee jiruu duniyaadha argamsiifatuudhaaf aakiraa dalagee hongoodha duniyaa keessatti hoo galanni isaa galfamu maalidha yoo jenne wahuma inni fedhe san kennaaf sanuu eenyuuf liman nuriidu nama feeneef akkuma ayata biraa keessatti dubbate jechaadha nama feeneef jee rabbiin nama jiruu duniyaadha barbaadee jala ce'u kana ni kenninaafi je eenyuuf jennaan liman nuriidu jedhe abbaa feeneef keessaa kennina jedhe kun ammoo hurqaa facaafatee achi fiigee as fiigee dalagatee waa takka illee dhaba jechuudha nama jiruu duniyaadhaaf fedhe hundaaf rabbiin jiruu duniyaadhaa hin kennu abbuma fedheef keessaa kenna jechuudha duuba liman nuriidu jedhe abbuma feeneef keessaa kennina ayyaa tayyib fa in lam yastajiibuu lakum fa'alamu annamaa unzila bicilmi illaahi wa allaa ilaaha إلا هو فهل أنتم مسلمون فإن لم يستجيبوا لكم يوكاو فإن لم يستجيبوا لكم جتشوخنا كيستي يا مشركتو تتابطن كيسا يوسنين أواتن معنا كان رتوفنا آية يو تابطن كيسا نسنين أواتن ورئيس النقرقارا كوتا جتني إفتئية تنقبرمتون تيسا fakkaataa qur'aanaanii uumnaa kootta jettanii kan itti iyyatan yoo isin awwaatuu baatte fa'in lam yastajiibuu lakum yoo isin hin awwaatin faclamuu beeka ayyuhal mushrikuuna yaa mushriktoota beeka gaaf kana ma'anaan qaceela faclamuu mushriktoota godhanii dubbatuun fa'in lam yastajiibuu lakum yoo isin hin awwaatin wanni isin rabbii gaditti yaammattan nu gargaaraa jettanii dhufanii yoo isin gargaaruu baatan faclamuu beeka yaa mushriktoota annamaa unzila wanni buufame sun بعلم الله بكم سألاهتين بوفم يجا بيكا وأن الشأن لا إله حقا قبر ما ننجر يجا بيكا إلا هو إسمالي فهل أنتم مسلمون للتوبيخ المضمن للأمر آية فهل أنتم أيها المشركون آية سئسي يا مشركتوت مسلمون يجان قالي ألا جلب تمر يجان amrii dhaufkeessa qabate inni kun istifaamni kun isin qaalii allaa jala butama yaa mushriktootaa jechuudha. Yookaan fa'in lam yastajiibuu lakum yaa mu'mintoota yeroo isiniif hin awwaatin waan isin irra barbaadan kanatti warri mushrikaa yeroo isin hin awwaatin fa'alamuu beekaa mu'mintoota beekaa annamaa unzila wanni buufame biilmillaahi beekumsa allaatiin buufame jechaa beekaa waan sha'anii laa ilaaha haqan gabbaramaan hin jiru jechaa beeka laa ilaaha illaa huwa isa malee fahal antum muslimuun isin qaalii allaa jalbutama macanaa lameen kanaaf kanarraa tokkoof malaa jennaan duuba أولئك الذين ليس لهم في الآخرة إلا النار وحبط ما صنعوا فيها وباطل ما كانوا يعملون من كان يريد الحياة الدنيا وزينتها نوفي إليهم أعمالهم فيها وهم فيها لا يبخسون من كان إساته يريد كفر الحياة الدنيا جلو دنيا لا وزينتها بريدين إسئلة كمال دلقودا في الجنة الدنيا متنا كيست آخرا دلقودا وانسلا جنتان أرقتا إن الدنيا تنا أرقتودا في إباداك دلقوجه وزينتها بريدون إسئلة كفر نوفي قولنك إن إليهم قم إساني أعمالهم جوان إساني جتون جزاء أعمالهم قالته جي إساني فيها جرو دنيا لا كيست وهم حال إسام فيها جرو دنيا لا تنكيست لا يبخسون هنر إفمنين كننا في نما دنيا برباده أسما إني أسما قرتي جلا هنر أتن إتكننا جي نما تشوفا فين كنو جنين دوبا
aya liman nuriidu jecha waan jiruuf jecha ayata biraa keessatti abbaa feeneef keessaa kennina rabbiin gartee lafa kaayatee jira qawaa'idaa akkasi nama fedheef keessaa kenna jechuudha duuba aya abbuma fedheef keessaa kenna malee cuufaa gartee nama jiruu duniyaa fedheef hin kennu jechuu nama meeqa ka fedhee dhabe duuba fedhee ka dhabe fedhee jechuu maraate inumaa uu gartee waan ta'u dhabe ka ibaadaan qabne ta'uu waliin addunyaa fedhee achi fiigee as fiigee halkan dalagee guyyaa dalagee ka dhabee gartee duuba hoongawe waa isaa man qabu jechuudha duuba aya mee ayata san gaffiti eenyu haafise ayata gartee abbaa feeneef kennina ومن كان يريد العاجلة عجلنا له فيها ما نشاء لمن نريد لمن نشاء آية لمن نريد اللي نجرته لمن نشاء اللي نجرته أكسي آية نقرين إسي قريفة سرتججو لال بني آية نقرين إسي قريفة سرتي قرين إسي قريلة هكتججو ولين هيكن yoo akkasitti waliin hiikin kaafiraaf rabbiin kun waan isaan fedhan itti kenna nama jiruu duniyaa fedheef je'e maa ittiin kenninii ebalufaa kunoo gartee miskiinni hin jiru ka wachuun hin dhiqufaa yoo jettoo gurraalee wachuun dhiisiifattufaa gaakaatiinumaa rufuujji baqataa taate akka gartee duuba warra biyyatti wachuun dhiisiifattu kanarraa guurte suuratul israa man kaana yuriidu lacaajilata عجلنا له فيها ما نشاء لمن نريد ثم جعلنا له جهنم يصلاها مذموما مدحورا نما جرو دنيا جرجرتو تنفده حييه هو جنيت ما جرجر سنافي جرجرتو تفردو تبشنا جنانية اين يوف جنان آية لمن نريد ما نشاء سنوهن قفيني كننافي اما اللي لمن نريد جي نما في فيني فكيسا كننا خفيني امو ككنو فيهم فيني miskiinuma gartee lukkuu gartee takkaillee hin qabne ka biyyee qofarra gangalatu isa goonaayya summa jacalnaa lahu kanuma waliinu isaaf goona jahannama jahannamii tana yaslaaha isiisanni seena mazmuman arrabsama haala ta'e madxuura raxmata rabbiirraa fageeffama haala ta'e ni jee rabbiin subhaanahu wa ta'aala ulaa'ika alladhiina laysa lahum fil aakhirati illa annaar asittiillee kunoo ulaa'ika jee orma san alladhiina isaanowwan laysa lahum isaaniif hin ta'insanii bar fil aakhirati ganta irraa boodaa keessatti illa annaaru ibidda malee duuba ulaa'ika orma san alladhiina isaanowwan laysa lahum isaanii hin ta'insanii bar fil aakhirati ganta irraa boodaa keessatti illa annaar ibidda malee jechuudha warra ibidda malee qooda hin qabne maaliif jennaan isaantu ibaadaa jannatul firdawsiin bitatuudhaaf dalagan addunyaan argatuudhaaf dalagatan jechuudha laal addunyaa argatuuf salaata diinii rabbii barata waxabixa badee jira maa sanacu wanni isaan dalagan jalaa bade oy khasaaraa duuba jalaa bade maa sanacu wanni isaan dalagan kute jalaa bade jechuu hujiin isaanii galatan qabdu rabbi biraa waa takka ittiin hin argatan sababa tokkoillee maa sanacu wabaaxilun naam وباطلٌ ما كانوا يعملون وباطلٌ بدادة كفادة وألفت أوات إتوكو ما كانوا يعملون والنسان كدلغن تأن أي إنه كان عملهم في نفسه باطلا غير معتد به هجي باطلا كإتلاتن نقول أمنه هجي نساني وانفل ربي تفهن دلغمي وانت أجرب جد وباطلٌ ما كانوا يعملون وما باطلا والنمان إسان دلغن kadalagan ta'an sun waan baaxilaa waan kufa waan darajaa hin qabne waan namni itti hidhatuun hin barbaachisne hujii gada'aantu gadi galee hujiidhaati jechuu bar hujii gadi gala wabaaxiluun badaadha maa kaanuu yacmaluun waan baaxilaati waan kufaa ta'e hujii gadi kufaa ta'e aaya ka darajaa hin qabne maa kaanuu yacmaluuna wanni isaan kadalagatan ta'an maaliif jennaan liannahu lam yucmal liwajihihi fuula rabbiitiif hin dalagamne maaliif dalagame jiruu duniyaadhaa tana bal'ifatuuf dalagate jee duuba hunaaka marbatul faras bikka addunyaan itti lafa dhooyte kana jechu duuba ka rabbiif jecha hin salaachifne ka rabbiif jecha zikrii hin goone ka rabbiif jecha gartee waliin jaalanne wanni gartee duuba aakiratti rarraatu hundi
واني ربي اسيك يا ستنا مرة بربادو ان تعمل لوجه الله فول الله تبدل قم دوبا الواجبات تعمل لوجوبها ديركمن ربي ان مرة كاي ديركمن ناسا نفجيش دل قم دانتا برا جلن برباد تنجيش دوبا ربي انما كسارس أفمن كان على بينة من ربه ويتلوه شاهد منه ومن قبله كتاب موسى إماما ورحمة أولئك يؤمنون به ومن يكفر به من الأحزاب فالنار موعده فلا تك في مرية منه إنه الحق من ربك ولكن أكثر الناس لا يؤمنون أفمن كان على بينة من ربه أفمن كان سئنته على بينة بيكم سرت من ربه بيكم سسنو ربي إسات الراكته أفمن كان سئنته الهمزة فيه للاستفهام الإنكاري داخلة على مهزوف وان أزر قتمت تاترت سنت حمزا أفمن كان كيس جرت والفاء عاطفة على ذلك المحذوف فأتين جتسيف الدرا وان قتمت سنرت جاست والتقدير أجهلتم وتعاميتم عن الحق سئس ولالو تاتني نولالتني نجامتني هكرا جتشو جنيتم أفمن جنة سائسن نولالتني حقرى جامتني سائسن نولالتني حقرى جامتني فمن كان على بينة ومعجزة إنتي فمن كان إنتي على بينة بكم سرت ومعجزة دتبسيستو تكرت معجزة دتبسيستو إرت إنتي من ربه ربي إسات الراكتات إسنسن لال بيناس القرآن والمراد بالبينة في الأمام بيناس نت القرآن قرآن من ربه ربي إسات الراكتات بيناس ربي الراكتفت قرآن سنقاك ربي الرابوه مججو آية كمن هو في كفر وضلال وجواب الاستفهام محذوف جوابني استفهاما قتمادا جوابني سامالي لا كمن هو في كفر وضلال أكنما كفر ما كيست تهينته وضلال أكنما جلنا كيست تهينته هنتان آية لا يستويان ولنكتا وانجتش ردوبا أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون أكجت شرات أيسا والكتا وفاسقا في مؤمني ويتلوه شاهد منه معطوف على جملة الصلة جملة صلة رائرة شعف مال والضمير في يتلوه عائد على من ضمير يتلوه كيسجر مني سنر الديبية وكذلك الضمير في قول الآتي من قبله آية ضمير من قبله دوبا كيس جرسونيز ماني سنرد بها كما في الصاوي أكساوي كيسة الرها سويت أفمن كان على بيان وبرهان من ربه آية سئنته دوبا جنة أفمن كان كيس سئسن نولالتني نجامتني حقرى آية فمن كان إنتي على بينة بكم سرت بكم سن قرآن جنة من ربه ربي إسات الراكته بكم سن كمن هو في كفر وضلال أكنما كفر ما في جلنا كيسته نتي هنتان بر ويتلوه أي ويتبعه ويصدقه ويقويه شاهد منه آية ويتلوه كإسا جل ديم إسا كم بيناسا جلك ديم آية
maniin sun inni sun bayyinaa san jala ka deemu. Haaya namni sun bayyinaan sun maali beekumsi sun maali qur'aana rabbiiti jenne wayatluuhu macnaa yattabicuhu jenne ka isa jala deemu ka isa dhugoomsu ka isa jabeysu shaahidun minhu ay min allaahi ragaan allaha irraa ta'e wahuwa jibriilu ragaan allaha irraa ta'e ka isa jala deemu haaya qur'aana san jala ka deemu yookaan wayatluuhu qur'aana san ka qara'u shaahidun ragaan minhu allaha irraa ta'e jibriiliin kun raga qur'aana kana rabbi irraa fuudhee nabiyyitti geessu irratti raga yookaan wayatluuhu ka isa jala deemu murtii qur'aanaa kana jala ni deema jibriilillee shaahidun ragaan minhu allaha irraa ta'e wahuwa jibriilu inni sun jibriili kaman laysa kadhaalika akka nama akkas hin ta'in ni ta'e haaya ka qur'aana kana jala deemu ragaan rabbi irraa ta'e qur'aana kana jala ka deemu kuni duuba ka jibriilillee jala deemu ragaa rabbi irraa ta'e gaa inni kun ويتلوه شاهد منه قرآن خنجلك ديم رقال رب الراتي آية كما ليس كذلك أكا نما قرآن خنجله هنديم لنتي هنتان يجر دوبا كما هو في كفر وضلال آية أكا نما كفر ما في جلنا كيستته نتي هنتان يجر دوبا أكا نما كفر ما في جلنا كيستته نتي هنتان أفمن كان على بينة من ربه سائس نجلتني حقرا نجامتني آجنة فمن كان إنتي على بينة بكم سرة من ربي ربي إسات الراكتي بكم سن ويتلوه كإسا سنجل ديم يوكا كإسا سنقرأ بكم سن بيناسا شاهد رقام منه ربي الراتي رقام ربي الراتي جبريل كإسا كان جل ديم يوكا وقرتي كإسا قرأ كمن ليس كذلك أكنا مكسن تأنيني تي يوكا كمن هو في كفر وضلال أكنا مكفر ما بجلنا كيستي تأنيني تي نبني بيكم سكنك أبتي ديم بيكم سإنك أبتي سنوك قرتي رقان رب الراتي جبريل كا رقا به قرآن نكو رب الرات وفجئ رقا إرت به جبيس رقا قبه جدوبة ومن قبله كتاب موسى إمام ورحمة ومن قبله أمس حال كتاب كنان درتي قرآن كنان درتي كتاب موسى كتاب موسى الأجرون ومن قبل حال آية ومن قبل حال إسان درتي كتاب موسى كتاب موسى الأجرون حال إسان درتي كتاب موسى الأجرون حال كوني كتاب موسى كائنا من قبله آية حال كوني كتاب موسى كائنا من قبله آية حال كتابني موسى لا إسان درت تهجرون رجع رجع كتاب نما موسى أسنو قرآن نكون نجرا جريتهما رجع نما نو آية ومن قبل كتاب موسى إماما وحالة كون كتاب إماما يقصد به في الدين حال دريتين كتابني موسى أسن دري حالتين دري اتيراتون قرآن مجيشار دوبا آية دوبا حالة دريتين حالة دريتين جتشو آية كتاب موسى رأس إماما دري حالتين ورحمة رحمة اللين حال مرة نصبي له حالة رحمتتين وحالة كوني رحمة لمن آمن به من بني إسرائيل حالة رحمتتين نما إستي أمن سنيف بني إسرائيل را نما إساتي أمن سنيف يجارة دوبا آية نما إساتي أمن رحمة حالتين رحمة بني إسرائيل تإساتي أمن رحمة ربي را أرغت غمها كاتت إساك أجلت دوري را أمس نما إتهد أميف دوري كديني خيستي دوبا كتابا كان جلا ديميف imaama ta'eetuma harka qabee kitaabni kun kunoo khayriin tana dalagadha sharriin tana irraa fagaadha jechuu bara kamallaysa kadhaalika
لا يستويان نمني غرتي كتاب ربي الرابو فمكب ككتاب سنوكنو جبريل رغاتو بؤو إسا كأمس كتاب نتوراتي نجرة جتشو جبيس كتاب نتورات كرحمتاسون كجلمناسون نمني وان أكناك أبو خجل ديمو كتاب أكناك أبو كجبريل لغابوف ككتاب نتدور اللين غرتي سمير كنيس كما ليس كذلك أكنا مكسن تيني نتاي كمن هو في ضلال أكنا مجلنا كيسجر نتاي هنتاني يجر أدوبا هنتاني يجر أدوبا آية طيب معناه الدو تجرى كانوا من رقب أبا نيدا بريجورا وآية كان خيست دوبا أولئك يؤمنون به أولئك أرمس يؤمنون نأمنا به أولئك المتصفون بتلك الصفة الفاضلة أرم بفا آلت سنين وصف مسن يؤمنون نأمنا به جتان قرآن نأمنا يوكا به بالنبي نبي نأمنا أولئك الذين جمعوا بين البينة آية والوهبية والبينة الكسبية النقلية يؤمنون بهذا القرآن وَرِّ بَيِّنَاكَنَ بَيْكُمْسَ كَنَتْ تِأَمَنِ بَيْكُمْسَ سَمِرَّ بُوفَ مِكَنَا نَمْنِي تِأَمَنِ نِأَمَنًا قُرْآنَ كَنَتْ تِجَجُّ وَرِّ وَحَيْ كَنَتْ تِأَمَنِ يؤمنون نِأَمَنًا بهذا قرآن كَنَتْ نِأَمَنًا إيمان يقين أمن تِدُقَالَ تَصَبَاكَنْ تَئِنْ أَمَنًا وَمَنْ يَكْفُرُ بِهِ إِنِّي كَفْرِ بِهِ جَجَّانْ بِهَذَا الْقُرْآنِ قُرْآنَ كَنَتْ إِنِّي كَفْرِ ومن يكفر إني كفر به قرآن كانت إني كفر من الأحزاب جمعات الرا ممن تحزبوا وتجمعوا جمعات ولك أبمن الرا جمعات توت توت تأن الرا إسانوان قرآن كانت كفرا ومن يكفر إني كفر به قرآنت من الأحزاب توت نرا فالنار موعده إبدتين موعده بايل ميسات فالنار ابدت موعده بايل ميسات يو كفرا والنسان ايقت ابد ما جدوبا فالنار موعده ابد بايل ميسات بايل مئنو بايل ميسا قرآن التمتان ابيت يجر دوبا أولئك الذين ليس لهم في الآخرة إلا النار ورى آخرا كيست ابد ملي ونتوكلين إساني فنتين الراج روى البغوي بسنده عن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم والذي نفس محمد بيده لا يسمع به أحد من هذه الأمة ولا يهودي ولا نصراني ومات ولم يؤمن بالذي أرسلت به إلا كان من أصحاب النار أكان جيدوبا رسول عليه الصلاة والسلام يسلبون تيارك إساجر تككت أنا كان واهن تقه تكون ما أمتك نرى يهود الرئيس نصار الرئيس نا أغهي نبي محمد إني جنم توك إرقم جئي قرر إسا غرتي دوبا أنا كان أغهي واهن دود إيهو كان أمانين ججو إلا كان من أصحاب النار ورئي بالدات الرات أمالي واهن تاني يجي إيغا نبي محمد إسا جئم توك تجرا نبي ججو لغهن جلا ديماني غرتي oduusan hubatanii amantii isaanii argamsiifatuun dirqama guddaadha jechaadha isaanii irratti waajiba gartee isaanii irra jiru jechuudha duuba fannaaru maw'idu falaata ku'atiin ta'ii yaa nabi muhammadoo fi miryatiin shakkii keeysatti hin ta'in minhu min alqur'aani qur'aanarraa falaata ku'atiin kun hin ta'ii yaa muhammad duuba yaa muhammadoo في مرية شكي كيستهن تأني يجدوبا ومن يكفر به من الأحزاب فالنار موعده فلا تكو أتنتئيان بمحمد وفي مرية في شك شكي كيست منه قرآن الرا أتي قرآن شك إنه الحق من ربك قرآن نكون لغا ربي كيترى لغا نبي محمد ربي نكنا جتشون نؤوكنا كتيلت قرسو دوبا إنه قرآن تجكون الحق لغا من ربك ربي كيترا وان شكين كيسن جره هن شكيني يجعن دوبا ولكن أكنها جن أكثر الناس إرهدون ما لا يؤمنون هن أمنني بذلك مع وجوب الإيمان به
quraanattiin amanan kasilaa itti amanuun isaanirratti dirqama ta'e akka waan quraanni kun isaanirratti bu'ini akka waan sareef karkarroorratti bu'e quraanarraa moggaa maqaniituma akka waan quraanni gartee ka isaaniin ta'ini quraana dhiisanii wama biraa baratan quraana dhiisanii wama biraa jala deeman zikrii rabbi irraanfatanii zikrii biraatitti oolan jechuudha duuba. ومن أظلم ممن افترى على الله كذبا أولئك يعرضون على ربهم ويقول الأشهاد هؤلاء الذين كذبوا على ربهم ألا لعنة الله على الظالمين. ومن أظلم eenyu ka lubbuu isaa irra miidhaate jechuun inni lubbuu isaa miidhe waa hin jiru kan akka malee lubbuu isaa miidhe hammeessa ka kasaaraa ofit dalage waa hin jiruyya. Waman azlam inni lubbuu isaa irra miidhaate waa hin jiru eenyurra mimman iftaraa isa uume sanirra calallaahi allah irratti kadiban kijiba nama kijiba rabbi irratti uumerra innummaan tokkoilleen ka uf miidhe waa hin jiru je wahuma rabbiin hin jedhin takka rabbiitu akkana je'e je'e kiishuma isaatii kaase حديثة متم إسات الراكعوف الواو استنافية من اسم استفهام في محل رفع مبتدأ جنان. ومن أظلم آية إن لب إسامي الإواهنجر ممن افترى إسا أمره على الله الله الرد كاذبا كجبا جدوبا أولئك قرمس يعرضون نفدما على ربهم ربي إساني ترى نفدما نيجي قياتك ربي إساني ترى نفدما كجب رب رت أمنيه نفنجت ردوبا يعرضون نفد من على ربهم ربي إساني ترى نفد من قياك يا مراه الرقاف جتة للمحاسبة الرقاف جتة ويقول نجد على الأشهاد الذين يقومون للشهادة رق ور رقابه نجأ مليكو ترى مرسلتو ترى مؤمنتو ترى warri rabbiin ragaadhaaf isaan kurfeeyse ka ragaa bahantu jira wayaquulu ni jedha alashhaadu cinda alcardi yeroo isa fidan san warri ragaa bahu ni jaa alashhaad warri ragaa bahu maal jaan haaulaa'i alladiina kadabuu calaa rabbihim haaulaa'i ilmucriduuna aw ilmacruuduun akkana jaan warri iimaanarraa garagale yookii warri gartee dirree lolaa kana fidame mucraduuna warri as fidame mucriduuna yoo jedhe warri dirree lolaa gartee warri gartee haqarraa garagale aw ilmacruuduuna yookaan warri as fidamoo ta'e ka dalagaan isaaniiilleen dhuftee bir as jirtu kun haaulaa'i ormi kun ka gaafiidhaaf dhiyeeffaman kun alladiina isaanowwan kadabuu kijiba uumansani calaa rabbihim rabbii isaanii irratti laal kadabuu warra kijiba uuman كذبوا والركج بكاين على ربهم ربي إساني ترت أكن مثل فاكاني كراء الرجل مذاب في جبهة رب ربي أكن جئجان ألا لعنة الله على الظالمين أرمس ظالمة ألا دقها قوري قرى قرد لعنة الله أبارس الله هاجرات أكن جانبر ورر قوبه ورر قار أكور في فم على الظالمين وروت لب إساني من إرت أبارس الله هاجرات وجأن هذا من تمام كلام الأشهاد وروت رقابه سنت أكنجا أبارس اتقد إيساني ندربة أبارس ربي تنججار أدوباب إنا لننصر رسلنا والذين آمنوا في الحياة الدنيا ويوم يقوم الأشهاد يوم لا ينفع الظالمين معذرتهم ولهم اللعنة ولهم سوء الدار ويرقولين أبتني رقابه أنت جريجار أدوباب يوم يقوم الأشهاد. وفي حديث ابن عمر في الصحيحين وغيرهما سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إن الله يدني المؤمن حتى يدع كنفه عليه ويستره من الناس ربي مؤمنا كان أفدت أسليه يسهم قردو إساملت إركاي المنمات الرئيس ستر التجه ويقرره بذنوب دلوان إساهم إسا كان أمانسيس دلوان إساتنا إسرت رقازوت يجورا ويقول له إسانجر أتعرف ذنب كذا جان مع سياب ياكنا دليد بيتا أتعرف ذنب كذا مع سياب ياكنا بيتا جاء الربين فيقول نجر ربي أعرف إيه يا ربي كي ننبيك جانبر حتى إذا قرره بذنوبي يرو إساكنا قرتي أكرر سيس ذنبوان إسا ورأى في نفسي أنه قد هلك يرو نمتشي لبو إساك إساتي قرتي وإذا أن هلاكم يجيجا وبأرقي قال نجر أدوب فإني سترتها عليك في الدنيا وأنا أغفرها لك اليوم أن دنياك ستسرت الأيسجرة يرؤت زنا دليد إبلو زنا دليد جئي
mataa keetirratti zinaa dalage ebalu jedhee sin katabneeyya osoo rabbiin fuularra nama katabe yeroo namni macsiyaa takka dalage akkam ta'an ebalu kunoo zinaa dalage jechuu fuula dhoysuu waa taatire an har'a kunoo siif araaramee je'an duba rabbiin summa yucxaa kitaaba xasanaati kitaaba gaarowwan isaani kennama kitaaba kheyri isaa rabbiin ni kennaaf wa amma alkaafiru walmunaafiq ammoo kaafirtichaaf munaafiqa fayaquulu gartee ni je'a duuba eenyu alashhaad haulaa'i الذين كذبوا على ربهم ألا لعنة الله على الظالمين أكنات إسان جاء مجي رسول عليه الصلاة والسلام ور منافقاتي به ور كافر توتا ور رقابه ور كور رب رتك جبؤوم أبارسي أجرات ظالم توتا رت أكزيانية ألا لعنة الله على الظالمين على الظالمين الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة هم كافرون الذين يصدون عن سبيل الله وركراء الله ترى ظالم نسو الركام الذين إسانون يصدون يمنعون ورنمر أرقسان ججو ورنمر أرقسان الذين يصدون ورنمر أرقسان ورنمر أرق عن سبيل الله كراء الله ترى warra karaa allaati irraa nama dhoorguu jechuudha duuba wayabuguunahaa warra karaa allaha san barbaadusanii ciwajan jallinaan haaya ka jallinaan karaa rabbii kana barbaadanii jechuun akka sunnaan tun jallattu barbaadan akka diiniin kun batu akka qaceelattiin hin himamne akka hin dubbatamne akka warri karaa rabbii qabate karaarraa jallatu akka diiniin isaanii illee harkaa laaqamu wayabuguuna haa ka isiisan barbaadansanii ciwajan jallinaan barbaadanii je aya ilma namaallee karaa rabbiirraa dhoorganii diiniillee akka inni jallatu karaasan akka isiin jallattu godhuu fedhan jedhe duuba wahum bilaakhirati hum kaafiruun walhaalu annahum haala isaan بالآخرة آكرادت هم إسان سن كافرون كفروتانين وهم على إسان بالآخرة آكرادت كافرون كفروتانين ججو آكرا قند الرابودا كان لقوم سن حالة أنيني جدوبا أولئك لم يكونوا معجزين في الأرض وما كان لهم من دون الله من أولياء يضاعف لهم العذاب ما كانوا يستطيعون السمع وما كانوا يبصرون أولئك أرمس لم يكونوا هنتان معجزين في الأرض كانوا دلب سيسا لفكيست لم يكونوا هنتان معجزين كانوا دلب سيسا في الأرض لفكيست لان أكمأ في فئن كدلقا يرو رب إسان كتاتو فلئن أراد عقوبتهم yeroo rabbiin isaan qixaatu fedhe nu qixaatu hin dandeessu wala bal jedhanii harka darbanii ka rabbi dadhabsiisan waa hin taane lam yakunuu hin taane mucjiziina allaha ka allaha dadhabsiisan waa hin taane fil ardi lafa keeysatti rabbiin guyyaa isaanii murate balaa ittuma buusaa jechaadha duuba wamaa kaana lahum min duunillaahi min awliyaa wamaa kaana lahum waa isaaniif hin taane min duunillaahi allaha gaditti min awliyaa مويون أمريدا من أولياء يوكاو تمسون ينصرونهم من دونه كالله قديت تمسنيف من أولياء مويون أمريدا يوكاو تمسون والرئسان تمس وما كان لهم وائسان فنتان من دون الله الله قديت من أولياء تمسون والرئسان تمس وائسان فنتان يجدوبا أنصار ينصرونهم تمسون إساني تمسن واهنتاني يجدوبا والرقرتي تمسك أبومي تسانو وانكن ما كان لهم من أولياء وإساني فنتاني من دون الله ألا قلت من أولياء تمسون تكلين إساني فواهنتاني كعذاب الرئيساني تمسني حمت الرئيسان دي بساني يجار أدوبا يضاعف لهم العذاب عذابني إسانيف دتشاقو الأما azaamni isaaniif dirribii godhama naxalaadha miti dachaadha yudaacafu lahum isaaniif dachaa godhama calazaabu azaamni isaaniif dachaa godhama jee duuba
diribii isaanii godhama naxalaan hin jiru jechuudha. Yudhaafu lahumul azaab. Hujii isaaniittu badii isaaniittu dacha dacha tanaaf jechuudha duuba. Maa kaanuu yastatiicuuna sam'a wamaa kaanuu yubsiruun. Maa kaanuu isaan kun waa hin taane yastatiicuuna ka danda'an. Maa kaanuu isaan kun waa hin taane yastatiicuuna ka danda'an as-sam'a jechaan dhageeffatuu ka danda'an waa hin taane. Maa kaanuu isaan kun waa hin taane yastatiicuuna ka danda'an as-sam'a jechaan dhageeffatuu ka danda'an waa hin taane jee. Qormi kun dhageeffatuu waa hin danda'aniyya. Maa kaanuu qormi kun waa hin taane yastatiicuuna ka danda'an as-sam'a dhageeffatu. Gurra isaaniitiin dhageeffatuu hin danda'an itti ulfaata jechuudha. Haqa kana dhageeffatuu hin danda'an duuba. Maa kaanuu waa hin taane yastatiicuuna ka danda'an as-sam'a dhageeffatuu ka danda'an waa hin taane. Duuba gurri isaanii haqan dhageeffatu. Maa kaanuu yastatiicuuna as-sam'a wa maa kaanuu yubsiruun isaan ammas ka argan waa hin taane. Ka argan waa hin taane duniyaa keessatti haqan dhageeffatan haqan argan yookaan aakirama keessattu gurri isaanii waa hin dhagahu ijji isaaniitillee hin agartu jee duuba. Gurri isaaniitillee waa hin dhagahu ijji isaaniitillee duuba waa hin gartu jechaadha. Maa kaanuu yastatiicuuna isaan kun ka danda'an waa hin taane as-sam'a aaya dhagahu qur'aana kana dhagahuu ka danda'an waa hin taane. Maa kaanuu yastatiicuuna as-sam'a wamaa kaanuu waa hin taane ammas yubsiruuna haqa argan waa hin taane jiruu duniyaadhaa keessatti dhara malee haqa hin arganii jee duuba. Aaya ay maa kaanuu yastatiicuuna ilqaa'a asmaacihim ila alqur'aani isgaa'an lidacwati alhaq. Laal haqaa kana abadan gurratti achi maysanii hin dhagaan jechuudha duuba. وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن إنما أدغفتوا ليس إرانا مرورغان لا تسمعوا لهذا القرآن ولغوا فيه لعلكم تغلبون آية وجاء إيا يرو قرآن نكرام يرو ذكرين قرام أكا هنتاقيني أكا نمنهم فهمني قد آجاني بر كيزي باسني مل باسني يرو دعوان قرام يرو قرسي قرام بكا قرساسا كيسة تأني جيك أما في دنججو سؤال هنجر فأقافة وانسا بليسو في الانججو أكما تأنت أني وان ذكري جرى مسام بليسو في الانججو لال ولغو في لعلكم تغلبون إيا وجاجان أكا انجفتني بجج وما كانوا يبصرون ما يدل على سرقه في النفس والآفاق هن أرقى انججو ردوبا وان قرآني ركت التقنى هن أرقني حقا أرقى انججو ردوبا أكما إسان دنياتنا كيست أقر راجاما حقا راجاما آكرا كيست ربين isaan jaamsa ija isaanii gurra isaanii isaan jaamsa jechuudha duuba guyyaa qiyaamaadha. Lima hashartani aama waqad kuntu basiira maa ballaa gooteen akaasta yaa Allah angaaf duraagaa ijan qabaa argaadhaatin ture maalumaaf ballaa gooteen akaasta jedhe ilmi namaa kun guyyaa qiyaamaa yeroo rabbiin ballaa isa godhe dubbata jechuudha duuba. Rabbiilleen deebisan inni deebisuuf maali bar siitu addunyaa keeysatti haqa beekuu dide tanaafin si jaamsee jedhan duuba. أولئك الذين خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون أولئك أرمسون الذين إسانوان خسروا هون قسنسان أنفسهم لبوان إساني بعبادة غير الله وأن الله مليجر قبروا دان ور لبوء في أفهون قسنسان بري أولئك أرمسون الذين بر إسانوان خسروا أفهون قسنسان أنفسهم لبوان إساني ورهون جيسساني والرب ماليجر قبراني جيشور أدوبا وظل عنهم إساني الراب ديجر فقاتيجر ما كانوا يفترون كجمن إسان كأومن تأن كجمن إسان كأومن تأن كجمن إسان من مالي نتبر قبرمتون تينيتون قياك يا ما جنة نسين سستيما قنتان نسين تيبي الدران فقيتتي جان سننجر يو آخر أغسينان وظل بديجر فقاتيجر ظل ذهب وداع بدي فقاتي عنهم إسان الرا ما كانوا يفترون كجمن إسان كأومنتان قبرم توتينية نوتمسان إسان الدنيا كيسة دبتنسن إرى بدي إرى فقاتي وان إسان تمسو تقول لي واهنجروا وجهدوا بربين وظل عنهم ما كانوا يفترون
لا جرم أنهم في الآخرة هم الأخسرون لا جرم حقيقة رغا صبامت لا جرم رغا دوبا لا جرم رغا حقيقي دوبا فعل ماض بمعنى حق وثبت معنى حق معنى ثبت جدارات لا جرم أنكن لا زائدة وكلمة لا زائدة كما في الإتقان إتقان كيستي أكا الراحة صوتي كلمة لا زائدة ده. توكيد ما بلفت يجور دوبا جرم معنى حق وثبت يجورات لا جرم حق أتأجر ثبت أجر رق أجر جنان إيقا فعل ماضيته آية معنى فعل ماضيته يجارة أنهم إسانوان في الآخرة قند الرابودا كيستي هم إسانس الأخسرون هونغوتاون سبت رقائه أنهم إسانوان في الآخرة قند الرابودا كيستي هم إسانس الأخسرون هونغوتاون سبت جرا رقائه تجرا أجي حق وثبت كونهم في الآخرة أشد الناس خسرانا سبت جرا رقائه جرا إسان آخرا كيستي هم إسانس الأخسرون هونغوتاون إر هونغونا ماتاون سبت جرا رقا اجرا اجي دوبا لا جرما كان خيستي جدد تراديم يجورا لا قرتي نافيا دوري جدلن نجرا آية جرما كان معنا كسبا معنا شراك يجد توري فسللن نجرا جرما كان بمعنى لابد حفين سنجرو جدد توري فسللن نجرا آية دوبا لا جرما حفين سنجرو جدد تس آية معنا حق وثبت يجورات نمو فسر دبر يجور دوبا آية وعلى كل شينور إسان إما هنفن يجور دوبا حقيقي ثبت شينور إسان يجور دوبا مالف جنان هجي إسان إسان شينيسة وضل عنهم ما كانوا يفترون إن الذين آمنوا وعملوا الصالحات وأخبتوا إلى ربهم أولئك أصحاب الجنة هم فيها خالدون إن الذين إسانوان آمنوا أمنا وعملوا إسانوان دلقة الصالحات الأعمال الصالحات دلقوان قاري إسانوان دلقة وما ربين إرى جالت نمني أنقفل إرى هاجب والربين من رجالة دلينان كلاس ملكاوان وأخبتوا إلى ربهم كجم ربي إساني تتي قد أفقبا وهي الخضوع والخشوع آية معنى خضوعاتي في خشوعات وأخبتوا إلى ربهم كجم ربي إساني تتي قد أفقبا آية معنى كنا دوبا كربي إسانيتيف قد أفقبن جيجارة دوبا كربي إسانيتيف قد أفقبن قام ربي إسانيتي قد أفقبن ربي إسانيتيف قد أفقبن يجيجوتا وأخبتوا كقد قرأتن كقد أفقبن والإخبات في اللغة هو الخشوع والخضوع والطمأنينة القلب ولفظ الإخبات يتعدى بإلى وباللام إلى في لام دبريت ردوبا إلى تناف لام قام مفعولة دبرا معنى إخباتاكن وأخبتوا لرب إلى ربهم لربهم جنان دوبا حرف جر أو لرب كبوت جنة وأخبتوا إلى ربهم لربهم إلى بمعنى لامتيقون وأخبتوا كقد أفقبا أولئك أرمسون أصحاب الجنة ورجنتهم إسان فيها شكتا خالدون واردة إن الذين إسانوان آمنوا أمنا وعملوا كدلقة الصالحات دلقوان قاري وأخبتوا كقد أفقبا إلى ربهم لربهم إلى ربهم لربهم ربي إسانيتف كقد أفقبا لا كربي بقد أفقبا ربي بقد أفقبوا وما إني جل دلقوا ربر متى كبتني ديمو قفامت أنما ربيت في إنجاني أكثيمي
إباد ما دلقوا ربي بقدف قبول أولئك أصحاب الجنة وروني سور جنتاتي هم إسام فيها أتشكيستي خالدون وارو ترو جنة نسوني غند إسان كيسة ترنجيتور أدوبا كيرون تكلين كيسة بها ننجران دوبا مثل الفريقين كالأعمى والأصم والبصير والسميع هل يستويان مثلا أفلا تذكرون مثل الفريقين صفت جمعات لمن جمعات إسلامات في كافرة مثل الفريقين صفت جمعات لمن كالأعمى أكبلات في والأصم أكئس دودات آتي في والبصير أكئس إجان أرقوتي في والسميع أكئس قران دقهوتي يجي لان مثل الفريقين صفت جمعات لميني كالأعمى أكا بلالات والأصم أكا دودات والبصير أكا إساجان أرقوتي والسميع أكا إسا قران دقهوتي مالف مال وليف كيس ربين تشبيه فريق الكافرين بالعمى والأصم وتشبيه فريق المؤمنين بالبصير والسميع نما كافرا جامع جنك أمن بلا دودا قرنك أمن أغلا ربي كانت فكيس مؤمن توت أمو ور إجاك أبوك إجيك أراه ور قرن أغه كقر إساني قرتي دوبا وهند أغو جيشورا سنت فكيس يجو دوبا إدانون أمن كافرا إجاك أمن بلا قرنك أمن إدا دودا جرمني mu'minni osoo gurraanillee dhagahuu baate osoo ijallee gartee qabaachuu baate edaa isa argu isa dhagahu je'ama duuba laal warra rabbiin ballaa jaamaa je'een faxina colleedha jechuun hin barbaachisu warra waa beeku jajjaba warra durat dabre hin je'aniin duuba warra duubatti deemi malee waa duratti hin dabare duuba aaya haliyastowiyaani sajarri lameen kun wal qixxaawanii masalaa gama fakkiiti أيسا ولت رفا ولتون دياتني هل يستوياني سوال كتاواني جري أما فكين يقونكن مثلا قام فكيتي والكتاواني وولتون رفان بل لانقر تيجان هن أقرر كبردوك أبتي ديموفي لقلانقر تيك أول اللي براتوكا سنقران أجيني في إني إجاكبو كفيقو كوان هم تراغ أكفتت تيغرتيل اللتي الرامب كقران تقوكا وان تلف وان تل أدام بيكو eysa walqixxaa walittin dhiyaatu jechu mu'minaaf kaafirri akkas gargar fagaatan jechuudha duuba afalaa tadakkaruuna sa isin hin gorfamtanii yaa ormana sa isin hin gorfamtanii waan rabbiin isiniin jedhu kanaan afalaa tadakkaruun alfaa'u fa'attiintun aaya alhamzatu nacam hamzaan as keessatti seente daakilatun calaa mahzuufin waan asirraa gatamaata irratti seentu والفاء عاطفة على ذلك المحذوف وان قتمات اسن الرتجت شئسيف والدراء شاستو فاتين والتقدير أتغفلون عن ذلك المثل الجلي الوادح وتشكون في عدم الاستواء فلا تتذكرون ما بينهما من التباين والاختلاف فاعتبروا به دوبا آجن وان جنون معنا إساء أتغفلون سأسن دقمتني sa isin fakkeenya dirree bahaa ta'e ifaa ta'e kanarraa ni dagamtanii fakkeenya akkanatti rabbiin godhe ka dirree bahaa ta'e kanarraa aaya ni dagamtanii falaa tazakkaruuna hin gorfamtanii isin aaya duuba hin gorfamtanii waan dhumaa ta'ee fi waan gartee gad aanaa ta'ee fi waan ol aanaa ta'e kana laaltanii hin gorfamtanii aaya hin yaadattanii yookaa والكتاؤ أبو إساني متاكي سنين هيادة تني فلا تذكرون إن غرفم تني يوك هيادة تني أكا ولنكتوين قدلال تني ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نظير مبين ولقد أرسلنا نوحا رقمت نوحي كان إرقنا إلى قومه قام قوس إساء إرقني جرى إني أنين كلكم إسني كان أبنظير دنينا رجال شاران مبين
إفقالا دنينا إفقالا ملأتا أكتا كنتين ولقد أرسلنا نوحا نقمت نوحي كالإرقنا جرى آية نوحي كالإرقنا جرى قرمت جنان إلى قومه قاما قوسا إساتت إرقنا جرى مال جتشوران مال جليت تلك قوسا إساتت إني أننكن لكم سني كناف نظير دنينا آية دنينا آية أمس مبين إفقلا يوكا مبين بين الإنذار إفباز وما إسنين دنين سنو وان إسنتهم إسنين قرسو سن در بات إفبازيك إسنتهم سن الرأي أكنا جندوبا حالا جتش أكنا حجر أتئن نتتئر جنيتو أكنا جي جنيت ترجنيتو لدوبا ألا تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم أليم ألا تعبدوا هنقبرنا جتشاران اتئر جنيه إلا الله الله ملي هنقبرنا جتشاران آية ألا تعبدوا هنقبرنا جتشاران ارجنيه إلا الله الله ملي إني أنكن أخاف نسودا عليكم إسنيك نرتي يو الله إستني وأن برا قبرتا عذاب يوم أليم قطاة قيالا ليسات إسني رتي سودا أجدوبا ألا تعبدوا هنقبرنا جتشادان إلا الله الله ملي هنقبرنا جتشادان إلا الله الله ملي ألا تعبدوا ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نذير مبين جتشاران اتئرقنا ألا تعبدوا أمس بدلا إني لكم نذير مبين جتشاران إلا بدلا ألا تعبدونكم ألا تعبدوا هنقبرنا جتشاران إرقنا إلا الله الله ملي يا أرمنا هنقبرنا جتشوران نوهي كان اتئرقنا أرمنا هنقبرنا جتشوران ما جتشورا الله ملي إني أنكم أخاف نصدا عليكم إسن الرتي عذاب يوم أليم قطاة قيالا ليسات إيه إسن الرتي صدا أجي دوبا عذاب يوم قطاة قيالا أجي أليم قيمان سنو لا ليسا كتأجي برما ستي عذاب يوم أليم لان صفة قرتي يومي الآقو ريسان يومي الآقو ريسان أليمي كانا sifa gartee yoomiidhaa san godhe cazaaba yoomin aliimin sifatu yoomin calaa sabiili tajawuzi je'aniin aw sifatu cazaabin aaya majruurun biljawaar naziiru haadha xajaru dabbi xajaruun aaya dabbin kharbin akka jechuuti aaya عذاب يوم أليم قيان سنما لا ليسا كتهي سفى يوم الأقود أليمين غنيتشو له قيان سن كنما لا ليس أكما وان متمان قياناتو عذاب نما قبطئي قد إبرججو لدوبا توقيت أجابات كيس جرا قيان مانو شنكي قياساني ترى متمان قياناتو أكوان عذاب نما بلبلچه نما قبطئي ربين أليم جلين دوبا توكيد أجابة كيس جرى فقال الملأ الذين كفروا من قومه ما نراك إلا بشرا مثلنا وما نراك اتبعك إلا الذين هم أراذلنا بادي الرأي وما نرى لكم علينا من فضل بل نظنكم كاذبين فقال الملو جمعاني قرقدان إجا نما قوتو نجي كيرو أسي أجلالان قرقدن إساني وان أجائبا هوري حرام غرق قودتني ففردتني وانفران في الرهاس ونسان الذين كفروا إسانوا وانسنوك كفرا من قومه أرم إسات الراكتان الذين إسانوا وانسنوا كفروا كفرا صفة الملأ الذين أنكن فقال نجري الفا وعطفة الملأ جمعاني قرقدان نجان معطوف على جملة أرسلنا سنرتي معطوف فقال الملأ كن الذين كفروا آية إسان وانسنوك كفرا الذين انسف ملأت
الذين إسانوا وانسنوا كفروا ككفرا من قومه أرمى إسات الراكتان نجأا مالجا ما نراك إلا بشرا مثلنا آية ما نراك يا نوح يا نوح نتسنقر ما نراك نتنك واسئيك نهنقر إلا بشرا نما تأودت ملئ أتبر نما ما لفسيت جاندوبا يو نما تأغرتيا كوان تفتون غرتيا aadaa godhame waan nama je'amu kana ni tuffatanii jechuun akka waan garte rabbi irraa murtiin akkanaa bu'e ati bar nama maal ufseeta jaaniin maan araa kanutiin kun waasingarre bar illaa basharan nama ta'uudhatti male mislana fakkaataa keenya kata'e ati nama akka keenyaati akkamit darajaa tan argatte ni kijibdaa jaaniin duuba yoo rabbiin nama kanarraa darajaa nam tokkoof godhe baguma waan nama je'amu kanaa rabbiin akkanatti ol kaasee darajaa nuu godhe jechuu dhiisanii akkamitti ati darajaa argatta gabbuu qabdaa jaan duuba illaa basharaan nama malee waasii kana hin garru mislanaa fakkaataa keenya ka ta'e namni sunii wama naraaka ammallee gartee waasii kana hin garru yaa nuuxi ittabacaka si jala deemeedhatti waas hin garru yaa nuux si jala deemeedhatti illa alladhiina isaan nam malee هم إسان سنو أراضلنا جليكين يكتان أراضلنا قد آنوكين يكتان أراضلنا قد آنوكين جليكين يتفتموكين يكتان ورانو تغرتي دوب درجات تنقون خولين تأبن خولين ناسوين كاسو بريدا تندبن خيجا بريد دوران هلال ورمانو تتتفنو سجل ديمي بري خانو برا فولة أبنتو ستي أتشي غرقلي بادي الرأي آية دوبا باديان كن ظرف الرات نسبيتا يجان دوبا ولا عامل في اتبعك عامل لي باديا كان كيس جرو عامل لي باديا كان الدلق يجتورا اتبعك يجتا سنت الدلق باديا كان أي اتبعوك في ظاهر رأيهم باديا الرأي يجتون ملأتا ملئساني كيستي سجل ديما mul'ata mala isaanii keeysatti si jala deeman laal min gayri tacammuqin mala mul'ataa gubbarra taa'u ka gadi xiinxallaan keeysan jirre orma waa gadin hubanne ormi kuni aya gubbuma kana laalanii mala isaanii ka gubbaadhaa kanaan si jala deeman jechuu bar mul'ata mala isaanii keessa si jala deeman mala isaanii ka gubbaadhaa kana keessa si jala deeman mul'ata mala isaanii keessa si jala deeman mala isaanii ka gubbaadhaa kana keessatti si jala deeman mala gartee gaxxinxallaa hin qabne ka qilina hin qabne ka gubbarra tataa'u kana tafakkura xiinxallaa waan jedhamu kan qabne kana keessa si jala deemanii isaanuu keessa gad hin hubanne osoo hubatanii si jala hin deeman jechuu deemanii bara aya wama naraaka ammallee waas hin garru wama naraaka si'ii kana wama nara lakum na'am وما نرى لكم إسنف واهنقر يا نوه يا ور أما اللي نوه اتأمن تنججو وما نرى لكم إسنف كناف واهنقر نت علينا نوك نرت من فضل درجات كل من فضل درجات كل مي ما ننشألنا ري أمن تني أمن تبراتين تني مي هورين كيسا مي بفت تيسا مي رزقين تيسا ما نبران دبرنا ما ننشألنا ري وما نرى لكم علينا من فضل وما نرى لكم نتوا إسنف انقر علينا نوك نرت من فضل درجات كله من فضل درجات كله بل نظنكم درجة مالك أبدنيمتي بل نظنكم إنما ولك نتيسين الرينا كاذبين كجبوتو لا كاذبين كجبوتو إسين الرينا يا إسين كجبوتو إسين الرينا كجبورا إسين كجبدني ورا كجبا دبتو لقامال جلد يمتنيمتي أكنا جاندوبا بل نظنكم كاذبين كجبوتو إسين الرينا جان قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي وآتاني رحمة من عنده فعميت عليكم أنلزمكموها وأنتم لها كارهون قال نجد يا قوم يا قسطو أرأيتم منا أديسا إن كنت يوته أن يكون على بينة بكم سرتي يوته يا رب علمي تكون أكنه
مي وين سنغافدا ارايتم مينا اوديسا ان كنت انينك يوتي اخبروني ججا بمعنى اخبروني ارايتم اخبروني نا اوديسا ان كنت يوتي انينك على بينه بكم سرت من ربي بكم سس ربي كي يراكته وآتاني يرونا كن الله كن رحمة النبي يما يرونا كن من عندي أفبرا رحمني كن نبي يما يرونا كن من عندي أفبرا وآتاني يرونا كن رحمة النبي يما من عندي أفبرا لا نبي يما يرو أفبرانا كن فعميت يرو خفية أكت يرو قرتين أكت عليكم إسنرت يرو أكت نبي يما أنتيا rahmani rabbiin naa kenne yeroo isin irra dhokattee isin naa arguu dadhabdan akkamin isin godhaa jee ilaal anulzimukumuuha sanuti isin qabsiisna aya sanuti isin qabsiisna duuba isin qabsiisna sanuti isin qabsiisna bayyinaa dhokatte san beekumsa isin irraa dhokatte san isin qabsiisna وأنتم حال إسن لها إسيساً كارهون جبوتاتنين حال إسن جبتنين أني تيساً كيسا قد إسن سينسسني أغومسو أكا إسن دنديساً إسن قروني دندين يا إن دندين أنلزمكموها سنت إسن كبسيسنا إسيساً وأنتم حال إسن لها إسيساً كارهون جبوتاتنين حال إسن جبوتاتنين يجدوبا كإسن فيني أكام قوني قلبي تيساً كيسا قد نقو دندين يا مينا أديسادا dubbiin an ittiin ergame haqa isintun qeebalini mataa keeysan keeysatti nuti uumuu hin dandeenyu jeen duubaa.